السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو الجديدة اللي غادي نخدمو فيها أولا نكملو فيها سلسلة كرة السلة في دقائق. Donc on va commencer par les violations. Donc les violations اللي غنبداو بهم غنبداو بلا première violation اللي هي le ballon hors jeu. امتى غنعتبرو le ballon hors jeu. Donc comme repère essentiel, comment définir les limites du terrain. هذه قاعدة مهمة خصنا نعرفوها باش نحددو أن الكرة أو اللاعب خارج الملعب. دونك الحاجة اللي خصنا نعرفو أن لي ليني غوج اللي تتشوفو هنايا ولا لي ليني كي ديليميت لو تيران دو باسكيت فهما تعتبروا خارج الملعب font partie de l'extérieur de terrain. داكوغ هذه قاعدة مهمة خصنا نعرفوها. Donc, quand un joueur ou bien tout joueur dans une partie de son corps est en contact avec l'extérieur du terrain est considéré comme étant hors jeu. هنا إمتى تنعتبرو un joueur hors jeu يعني أنه خارج الملعب. دونك مني جزء من الجسم ديالو تعتبر ولا تيقيس خارج الملعب تيقيس l'extérieur de terrain et les lignes de terrain ou bien les lignes délimitant le terrain fait partie de l'extérieur de terrain. Donc le ballon est hors jeu. إمتى تنعتبرو الكرة hors jeu lorsqu'il touche un joueur ou toute autre personne qui se trouve hors les limites de terrain. تعتبر الكرة خارج الملعب إلا قاس واحد اللاعب أو واحد الشخص خارج الملعب اللي تعتبر خارج les limites de terrain. Aussi le ballon est hors jeu lorsqu'il touche le sol إلا قاس الأرض ou bien أي objet اللي تيتواجد يعني لو سول اللي تيتواجد خارج الملعب أو لوبجي اللي تيتواجد خارج الملعب أو لا على خط الملعب اللي هو لي ليني كي ديليميت لو تيران ou bien en dehors les limites de terrain. هذه باينة. دونك باقي غنشوفو دي فيديو اللي غادي يبينو لنا مزيان هاد القاعدات هادو. Alors la première illustration اللي غنشوفو un joueur est en contact avec l'extérieur du terrain. Voilà. Un joueur il est en contact avec l'extérieur du terrain. Donc le ballon et le joueur sont à l'extérieur de terrain. Comme vous تشوفوا في l'image. L'illustration الثانية le pied du joueur est en contact avec l'extérieur du terrain. Comme vous voyez هذا هو l'extérieur de terrain. وهنايا le joueur قاس l'extérieur du terrain alors que le ballon il est à l'intérieur du terrain mais هنايا تعتبروا بجوج à l'extérieur du terrain et l'arbitre غادي siffler sortie de la balle. Aussi هنايا le ballon il a touché le sol à l'extérieur du terrain le joueur il est à l'intérieur donc le ballon touche le sol à l'extérieur du terrain. واخا تقيس البالون ولا تقيس لا بال l'extérieur du terrain تقيس شي اوبجي à l'extérieur du terrain مثلا كان هنا واحد الكرسي مثلا وضربات فيه الكرة فتعتبر خارج الملعب. دونك كما قلنا تقيس خارج لو سول او لا اي اوبجي اللي تيتواجد خارج الملعب. واخا تقيس حتى لا ليني الا قاست لا ليني فتعتبر خارج الملعب حيت لا ليني في بارتي دو l'extérieur دو تيران. هنايا غنشوفوا لو جيست داربيتر. هنا تنصف الحكم باش يصفر فيولاسيون يعني مخالفه فتيرفع يدو مفتوحه بحال هكا للاعلى باش يعلن على مخالفه الوغ كو فوت فتيجمع يدو بحال هكا باش يعلن على فوت. داكوغ وباقي غنشوفوا الفرق ما بين فوت و فيولاسيون. هنايا لو جيست ديال ليماج الثانيه ولا ليلوستراسيون الثانيه فتيعلن على لو سونس دو جو يعني ليكيب اللي غادي دير لا غوميز اون جو. داكوغ باش يعرف باش سميتو يعلن على لو سونس دو جو اولا لو ريسبونسابل دو لا بال. داكوغ joueur captant le ballon en l'air هاد الحالة مهمة بزاف. donc si le joueur est en l'air il appartient à l'endroit qu'il a quitté en dernier. donc le joueur تينتمي لآخر بلاصة اللي نقز منها. دونك هنايا لو جوار في هذه الحاله فوالا l'extérieur du terrain هنا l'intérieur du terrain donc il a pris son impulsion de l'extérieur du terrain vers l'intérieur du terrain والكره في يديه donc le ballon et le joueur font partie de l'extérieur du terrain donc le ballon il est hors jeu. Il faut par conséquent repérer l'endroit où il a pris son dernier appel. donc
خصنا نحددو منين دار لو جوار لامبولسيون ديالو. ولو انه كون قاس الخط هكا ونقز فتعتبر دو ليكستيريور دو تيران باسكو لي lignes délimitant le terrain font partie de l'extérieur de terrain. Et c'est le joueur a pris sa dernière impulsion à l'extérieur de terrain. Donc il appartient à l'extérieur de terrain. Et le ballon aussi غادي تعتبر خارج الملعب حيتاش قاست واحد اللاعب اللي تيتواجد خارج الملعب. بالون اون كونتاكت افيك لو بانو. هاد الحاله هادي ديال لو بالون ملي تيقيس لو بانو اولا لي سيبور دو بانو اولا لاغيير بلان ديال لو بانو. Donc le ballon est hors jeu lorsqu'il touche les supports, la face arrière des panneaux ou tout objet au-dessus ou bien derrière les panneaux. يعني ملي تتقيس الكرة هاد لي سيبور فتعتبر خارج الملعب. ولكن الا قاست غير هاد الحافة هادي ديال البانو لداخل ف تتعتبر داخل الملعب يعني بالون فيفون. La face arrière du panneau et ses supports appartient à l'extérieur du terrain. Donc هادشي كامل تنسميه خارج الملعب. يعني الا قاستو الكرة فتتعتبر حتى هي خارج الملعب. دابا غنشوفوا لي ريسبونسابل ou bien la responsabilité du ballon hors jeu. شكون المسؤول على واحد لا بال hors jeu. Donc le responsable d'un ballon hors jeu est le dernier joueur qui l'a touché ou qui a été touché par lui. يعني قاستو الكرة قبل ما تخرج avant qu'il sorte des limites de terrain. فهو اللي تيتعتبر responsable du ballon. Donc le ballon غيتعطى l'équipe adverse, l'équipe الأخرى. Donc quand l'arbitre siffle, le ballon doit être remis à l'équipe adverse, elle à l'extérieur du terrain. تتلعب الكرة خارج الملعب de terrain à l'endroit le plus proche où l'infraction a été commise. يعني في أقرب مكان للبلاصة فاش خرجت الكرة. فوالا غادي نشوفوا دوز اكسيون ليغال اي دوطخ اكسيون ايليغال. يعني غنشوفوا جوج حالات اللي ما تتعتبرش فيهم الكره اور جو وغنشوفوا حالات اللي تتعتبر فيهم الكره اور جو. دونك غنبداو بلا فيديو الاولى اللي هي حاله عاديه ما فيها والو. فوالا هنايا نعرفوا القاعده. هنايا لامبولسيون الى بري لامبولسيون دو لانتيريور دو تيران sachant que هذا هو لا ليني دو توش. دونك خدا لامبولسيون ديالو دو لانتيريور دو تيران. D'accord. Ou دار لا ريسيبسيون د لا بال اون لير. دونك هنا اللاعب مازال تيتعتبر داخل الملعب. يعني مازال ما تيتعتبرش خارج الملعب، مازال داخل الملعب، ما حدو مازال ما قاش ليكستيريور دو تيران. ورد لا بال اوتوماتيكمون ديريكتومون ردها لو جوور بارتنير ديالو avant qu'il réception dans l'extérieur de terrain. Donc le ballon il est légal. نعاودوها. دونك مازال الكرة حية. فوالا طاق hors la passe avant qu'il touche l'extérieur de terrain parce qu'il a pris son impulsion de l'intérieur de terrain ou la réception de la balle en l'air et la passe en l'air et عدر la réception ديالو في l'extérieur de terrain. دونك تعتبر حالة عادية ما حد l'impulsion ديالو bien le dernier appel ديالو كان de l'intérieur de terrain. نشوفوا حالة أخرى اللي تعتبر ليغال. نشوفوا هاد الحالة هادي اللي هي ليغال. فوالا دونك نشوفوا هاد الحالة اللي ليغال. لو بالون تلونسا. داكور. هاد لا جووز لونسات لا بال والكرة قاست فوق البانو. داكور. قاست فوق البانو فوق هاد الطابلو هذا. قاست ليه الفوق ودخلت للتيران. دونك لو بالون الي مازال ملعوبه. دونك لو بالون اي فيفون يعني مازال ملعوبه ماشي اور جو. واخا تقيس هاد الحافه هادي فملعوبه قاست تحت هنايا ملعوبه فوق ملعوبه الجانب الاخر ملعوبه ولانتيريور ديال لا فاس انتيريور ديال سميتو فملعوبه. الوغ كو الى لو بالون قاس ليكستيريور هاد لي سيبور هادو الى قاس هاد لي سيبور ولا قاس لاغيير بلان ديال هاد ولا لا فاس اغيير ديال هاد البانو هذا فتعتبر اور جو كما تشوفوا. نعاودوها pour la dernière fois. Voilà le ballon قاس فوق البانو دونك il est légal. d'accord. غادي نشوفوا حالة أخرى اللي هي illégal. نشوفوا هاد المرة حالة اللي هي illégal. باردون. دونك غنشوفوا هاد الحالة اللي هي illégal. دونك voilà. Donc le joueur نعاودو نكبروها. Donc comme vous voyez هنا
le joueur casse la ligne de touche, ou bien les lignes délimitant le terrain. Voilà. هو تيدريبلي le ballon, il est tenu عنده في يدو. Donc مازال الكرة il est en contact avec le ballon. D'accord. ورجلو قاست la ligne. Donc le ballon et le joueur ils sont hors jeu. دابا نمشيو لحالة أخرى اللي هي illégal. نشوفوا حالة أخرى اللي هي illégal. فوالا نشوفوا هادي. دونك القاعدة غير نعرفوا القاعدة فنفهموا الحالة. دونك l'impulsion ou bien le dernier appel اللي تخدا le dernier appel voilà le dernier appel il est de l'extérieur du terrain. Ou la réception وقعت في la réception de ballon في l'extérieur du terrain. Donc le ballon et le joueur sont appartient à l'extérieur de terrain. واخا رد الكرة قبل ما تقيس لو سول فتعتبر à l'extérieur du terrain. d'accord. حيتاش لامبولسيون ديالو تخدات في l'extérieur de terrain ولا في واحد لابارتي اللي هي تعتبر de l'extérieur de terrain. نشوفوا حالة أخرى اللي هي illégal. فوالا دي نشوفوا هاد الحالة. donc voilà la passe. voilà donc toujours l'impulsion ou bien le voilà شوف le joueur هذا en bleu il est à l'extérieur du terrain. le partenaire ديالو عطاه la passe. il a fait l'impulsion de l'extérieur du terrain vers l'intérieur du terrain. ou la balle il a pris la balle en l'air ou دار la réception ديالو في l'intérieur du terrain. donc le ballon et le joueur sont à l'extérieur du terrain puisqu'il a pris son impulsion de l'extérieur du terrain. il a fait la réception du ballon à l'extérieur en l'air. كون دار لا ريسيبسيون في الارض يعني حط رجليه في الارض عاد شد البالون فهنايا ما تيتعتبرش اور جو. البالون غتبقى فيفونت. داكور. فوالا دونك الحكم غادي يصفر سورتي د لا بال. غنمشيو لاخر حاله اللي غادي نشوفو. دونك غنشوفو هاد الحاله هادي اللي هي بطبيعه الحال illégal اوسي. دونك غتكون حتى هي illégal. ناتي نعاودوها. donc voilà نعاودوها. voilà قاس la ligne de touche. d'accord. قاس la ligne de touche avant. voilà قاس la ligne de touche. donc هنايا ملي تيقيس la ligne de touche l'impulsion ديالو اولا لي زابوي ديالو قاسو la ligne de touche avant de faire l'impulsion. donc فاللاعب هنايا تتعتبر خارج هنايا. دونك لامبولسيون هنايا تدارت وهو قايس الخط ديال كي ديليميت لو تيران. دونك هو هنايا في هذه الحاله تتعتبر خارج الملعب. اي لو بالون اوسي غيكون تتعتبر حتى هو باغ كونسيكون خارج الملعب. دونك ملي نفهموا القاعده فغادي نفهموا شناهي بالون اور جو. Donc voilà, on a arrivé à la fin de cette vidéo. نتمنوا انني نشوفكم في فيديو اخرى اللي غادي نهضروا فيها على لي زوتر فيولاسيون. غنهضروا على مارشي، غنهضروا على دوبل دريبل، وغنهضروا على لي سكوند سا سوا 3 سكوند ولا 24 سكوند، وغنهضروا على لا روتور اون زون. دونك بليزيور فيولاسيون غنهضروا عليهم، و بيان سور افيك دي فوتو illustratives et avec des vidéos démonstrative. فتابعونا في سلسلة كرة السلة في دقائق. و au revoir à la prochaine fois إن شاء الله. merci de nous avoir suivis. ما تنساوش j'aime, partage et abonnez في la chaîne YouTube pour nous encourager pour